souhaite la bienvenue. Marhaba bikoum ma'ana. Donc, ce qu'on va voir aujourd'hui, surtout, et ce que vous allez pratiquer donc, en direct, ça serait d'ouvrir un compte Zoom. Les mazal ma darch un compte. D'accord. On va dire un compte, nous pouvons déjà nous l'i'dadat, c'est-à-dire les paramètres de la salle. Comment, c'est-à-dire mettre tout le monde en muet, comment activer la salle d'attente, comment par exemple partager, comment enregistrer, voilà, c'est les paramètres. On va faire le tandem tel ijtima'at ou le muhadarat, donc parce qu'on peut utiliser cette salle, il y a d'autres paramètres, باش نتحكموا في الناس اللي يدخلوا لنا في la salle. Ou bien sûr, il y a l'ouverture d'une chaîne YouTube qui n'est pas très compliquée. Donc, on a tracé à YouTube. Il y a un do Gmail, c'est un petit peu direct, vous allez le voir. Ou tu as Google Classroom, j'aime beaucoup. Hein. Google Classroom, les SATIDA, il y a des jamiat, il y a pas mal d'enseignants qui sont en train de se faire. Mais ça, il y a l'ibtida et le mutawassat ou le fanawi, il va être très très utile. Ou bien sûr, il y a un blogueur, il y a le mudawina. Ou il y a un talimat, bon, PowerPoint, je vais vous envoyer juste le PowerPoint que j'ai récupéré. Hein. Donc, il est complet. Voilà, من الصفر الى الاحتراف هذا الباوربوينت obligé de تتعلموا l'outil هذا parce que راح تولوا ديروا دي بريزونطاسيون par exemple كيما هذه اللي انا درت لكم اليوم. Voilà, وفي التطبيق ان شاء الله اليوم peut-être qu'on pourra pas pratiquer ensemble, تبعوا معايا les étapes, on va passer rapidement. Donc انا c'est madame Bousta, donc c'est Jia Sadia, مهندسه في الاتصالات وعندي مؤسسه صغيره. Ou le plus important les درناه c'était surtout في l'incubateur تاع سيدي عبد الله, درنا مؤسسه ناشئه, une start-up في ميدان تاع التعليم, التربيه والتعليم اللي هي متابعه. دونك او بيان سور كونت ديرنييرمون با مال دونسيون في لو دومين هذا تاع تقنيه التدريس عن بعد. الوغ هاد لا ستارت اب هاديا سورتو دونك جو في فو لا مونتري لو بروجي متابعه سي لو بوت تاعو دو فاسيليتي لا كومونيكاسيون بين الاساتذه والاولياء والاداره بيان سور اللي راح دونك هاد اترافير اون بلاتفورم اللي سميناها حنا متابعه. Donc, وين كاين فافا لكل استاذ, الاستاذ ان شاء الله مدام مريم كي ديريكتريس تاع لو كوليج هنا في الجي. دونك راح نديروا لها جوستمون هاد لا بلاتفورم هي ومدير تاع مؤسسه تاع ليسي ان شاء الله باش الاساتذه تاعهم يقدروا يبوبليو الكونتوني, ميم الا ما بوبليوش الكونتوني على الاقل سير الدروس وين ملاحقين واش دومونداو للتلاميذ يا سي تويت, ولي بارون يقدروا يتكونيكتاو باش يعرفوا المعلومات هذوك, وميم يقدروا استاذ الاساتذه يحطوا بعد ما يجوز الدرس يحطوا الكونتوني هذاك اللي راهو دايروا سور اورديناتور, ولا اللي ما دايروش كاريمون يبوف سكاني وفي الاداره يحطوه لهم سور لا بلاتفورم باش التلاميذ اللي يكونوا ناقصين في ليكريتور اللي ما كملوش كتيبه لي اي سي دو سويت. دونك فوالا سي اون بلاتفورم كي بيرمي فريمون ان بون سويفي اي بور فاسيليتي اوسي للتلاميذ والاولياء باش يتبعوا الدروس. وحنا النشاط هذا اللي يعجبني بزاف اللي هو ورشه القراءه عبر الشبكه صديق لاتوليي دو ليكتور اون لين, درنا دينا عليه لو دوزيام بري في لانكوباتور تاع سيدي عبد الله. دونك وهذا راني نستعملو هذا استعملته ديجا با مال, وهاد الايامات عاودنا فتحنا الورشات ورام التلاميذ يدخلوا لنا باش يقراو بربع لغات حتى الامازيغيه هاد المره. فوالا دونك اون لا شانس دافوار كلكان كي اسور لاتوليي تاع الامازيغيه. هنا بيان سور دي زيفينمون اللي درناهم في لانكوباتور توجور دون لو دومين دو ليدوكاسيون اللي هو دونك انوفاسيون ان ايدوكاسيون, انا بريزونتي يا يو دي كونفيرونس ميم دو ليترانجي, انا سي اون سيكولوج دو كندا اللي كي انترفوني معانا. الوغ هذا اللي ان شاء الله الاساتذه اللي راهم معانا اللي عندهم تلاميذ ولا الاستاذه الانسبكتريس اللي عندها اساتذه بالك تقدر توجههم باش نحضروا تلاميذ يشاركوا في هذا لو كونكور دي شامبيون لا ليكتور. درنا دوز ايديسيون, هذه درناها ان 2018, درناها ان 2019. Bon, 2020, la pandémie. C'est le 2021, kif kif. Donc, on n'a pas pu, parce que nous en général en avril, le jour de l'Ilm. Et là, je vais vous dire que les enfants, ils ont adoré, surtout qu'ils ont, bon, qu'ils ont participé au film, c'est là, qui est la salle, ils ont partagé leur kitab, ou ils ont, donc ils lisent en groupe. Et après, le jour du concours, ils ont, donc voilà, la salle, la grande salle à l'incubateur, et ils se mettent sur la scène pour lire un petit passage. Pour information, en France depuis 2012, ou fait l'Allemagne, en Allemagne depuis 1960. C'est quelque chose. Donc, ils ont le concours des champions de la lecture. Là, c'est le but. Revenir à l'apprentissage par les histoires. Donc, on va passer rapidement.
هنا النشاطات اللي درناهم ان شاء الله مدام مريم نديروا نشاطات مع الاساتذه ديالك، فوالا كيما هذه قاعه اساتذه تاع ليسي في باب الزوار، وهذه سي اون اتيديونت كي انترفونو ا ديستانس و لا بريزونتي ان ليفر لهاد لي زيلاف اللي كانوا في هاد ليسي. فوالا وناقشنا، يعني كان عندنا بزاف مناقشات في هاد لو ليسي، سورتو لو برينسيپ دو لا كلاس انفيرسي. Alors la classe inversée, inshallah, avec les outils technologiques d'aujourd'hui, l'oustad yirbah waqt, hada huwa le principe. C'est que qui yoffer les talamid le muhtawa ta'limi ta'o, c'est-à-dire ta' l'oustad, parce que lazm talamid ta'o ykon andhom le muhtawa li huwa raw yemd fih f l madrasa, ki ykon le muhtawa ta' l'oustad il est disponible, l'oustad rah yirbah waqt f l madrasa, rah yirbah waqt f swayi' ta' l'ecole. مام الى كاع التلاميذ ما عندهمش زعما لا كونيكسيون ولا ما لحقوش، مي كوم هو المحتوى تاعو يكون واجد، يكون يعني بريباراه تو سا، يقدر مام التلميذ اون 10 مينوت 15 مينوت يشوفو سور بلاس في ليكول، ولا اللي ما عندوش دونك يدبروا بالعقل. يعني ان شاء الله سي اون بيداغوجي بلا كي فا سابليكي دون لافنيغ، مي لا لو بروفيسور فا جوي بوكو ميو سون رول، باسكو سرا با ستريسي بار لازم يكمل برنامج، لازم يكتب، والتلاميذ اللي راهم عندهم نقص وما مش لاحقين تما لي يكون يعني المشكل. فوالا تاع هادو لي زيلاف لي ماناش نقدروا نعاونوهم كامل، سورتو كو لو نومبر اي غران. اي ديرنييرمون انفان بوندون لا بانديمي هادي لي صرات، اون ا في بوكو دو ديفينمون مع لي زونيفرسيتي، كيما هنا تاع البشير ابراهيمي ندوه وطنيه الاولى تاعهم، دونك اون ا في اوسي ان ايفينمون دونك على انترناسيونال، وهادو ما سيتي دي زوتور تاع ان ليفر لو فواياج ميرفيو دو لا شريكه، ان شاء الله نورا لوكازيون دو لو بريزونتي او زيلاف فوالا بور لو ديكوري، باسكو سي اون تري تري بيل اوفر. سي دي الجيريان كي سون او كندا اي ان فرانس، دونك كتبو ا 3 لو ميم ليفر. الوغ هنا سيتي لي بروميير سيونس تاع لي انسيانيون لي كانوا جاو يتكونوا معانا هنا، دونك مدرسه خاصه. الوغ وي فوالا الانترنت هي فرصه، ان شاء الله بالعقل الاساتذه يبداو يفيقوا بلي هذا اللوتي هذا ما راهوش نورمالمون ما يكونش برك في يدين ولادنا ويدين التلاميذ، باسكو ينون با انكور الوعي اللي يقدروا به يستغلوا. فوالا دونك اون اريف ديريكتومون على سال فيرتوال، القسم الافتراضي. الو تو سامبلومون كيما رانا هنايا، دونك الاستاذ يقدر يكون هكذا، كي يكون يلقي الدرس يقدر يدير لي زيلاف موي ويبدا. حنا انا جي سوازي زوم باسكو انا جي اون لو تيستون جي تروفي كو سيتي لو ميور اوتي ان سو مومون لي يوفر يعني هذا الامكانيات. الوغ اون فا كومونسي، لي مازال ما عندوش ان كونت زوم، سيتادير كو دخل غير بالرابط اللي عطينا له، باسكو عندكم دوش سي ديفيرون، كي تكونوا كليكيتوا على الرابط اللي عطينا لكم راح يستالي لكم غير لابليكاسيون وتجوا تقدروا تدخلوا للقاعه. Par contre, nous, ma bêche, fait pour le caractère, c'est-à-dire que pour utiliser la classe Zoom, la classe virtuelle Hadia, les autres créer le compte. Donc, nous, tout simplement, je pense qu'il y en a qui ont le compte Zoom. Donc, je vais passer rapidement. Tu sur la Zoom fait Google, tu trouves le premier lien, tu inscrivez-vous, c'est gratuit. Donc, le lien est le fouqa. On va demander comme à l'omètre. Il demande le jour, le mois, l'année, et vous cliquez, vous remplissez les informations d'Yaoulkom et vous cliquez sur continuer. Voilà. Donc, par contre, soit vous vous connectez Gmail, le compte Google Tacom, ou là le Facebook. Ou là, bien sûr, il y a un email à part Gmail ou le Facebook. Et vous cliquez sur s'inscrire. Donc, حنا, par exemple, voilà, on a commencé par lire un Gmail et cliquer sur Gmail. Djikoum, هنا, تحطوا Gmail تاعكم والمود باس, تعمروا les informations, donc on va passer rapidement. Et puis, cliquez sur créer un compte. هنا, directement, il dit comme l'interface تاعكم le site Zoom US. D'accord? Voilà, et vous pouvez régler les paramètres, changer les mail تاعكم, changer le mot de passe. Et ainsi de suite, vous pouvez découvrir les paramètres au fur et à mesure. Et là, nous avons l'autre probabilité, qui est que vous avez Gmail, Yahoo, Hotmail et tout. Vous mettez le mail تاعكم هنايا. Voilà, et vous cliquez, عاودوا une deuxième fois le mail, et puis vous cliquez sur s'inscrire. هنا يبعثوا لكم un message vers la boîte mail تاعكم اللي حطيتوها باش تسجلوا بها. Voilà, on va تروحوا نتوما vous cliquez sur le mail هذاك اللي بعثوه لكم pour activer. Voilà, vous cliquez activation du compte. هذه c'est quelque chose يعني de très simple hein. معليش دزت عليها parce que des fois كاين des enseignants les aident les étapes
voilà يروحوا لهم دونك كيما هكا يتبعوا هذا لونجستريمون اي بورون لا فوا هنا دونك فو رامبليسي لو نون لو برينون اي بي فو دوني ان مود باس اي فو كليكي سور كونتينيي كي تجيكم هذه الصفحه بعد ما تكونوا درتوا ان ايميل ماشي جيميل باسكو شتو جيميل ديريكتومون يدخلكم في لا بلاتفورم هنا نو هنا يجوز على هاد لي زيتاب voilà donc هنا الا كان عندكم دي زامي تحبوا فو لي انفيتي فو ميتي سينو فو سوتي ليتاب وتدخلوا لا بلاتفورم تاعكم فوالا علي ا مون كونط هنا باش يدخل لكم ديريكتومون لي سباس كيما اللي دخلنا ليه مقبله كي درنا بالجيميل دونك اون فان كونط كسا سوا افيك ان كونط جيميل ولا فيسبوك ولا افيك ان اوتر اون اوتر بواط ميل لا ديفيرونس سي كو بجيميل يديكم ديريكتومون يكري لكم لي بارامتر مي ا شاك فوا دو تكونيكتي ولازم تكليكيو se connecter avec Gmail, mais chez le Melfora, parce qu'il y avait comme le choix. Voilà, donc on peut commencer à travers le site de l'espace de comme la réunion ou là l'application. Donc maintenant, on va commencer à partir d'ici. Il y a un mazel mastala Zoom عندكم. Il y a comme la main pour télécharger. Sinon, il y a un mojoud. هنا ديروا ديريكتومون اوفرير لو ليان لابليكاسيون تكون بالك دخلتو شاركتو في كاش منتدى ولا حاجه لا لابليكاسيون راه مستاليا سوا في التليفون ولا في لورديناتور دونك هنا تكليكيو برك اوفرير لو ليان الا ماوش مستالي فو تيليشارجي فوالا دونك نكملو دوكا هنايا هنا هادو هما هذه هي الانترفاس كيما راكو تشوفوها هنايا تقدر تجيكم لارج كيما هذه ولا تجيكم هكا ضيقه وشنو لا ديفيرونس تكليكيو دونك على لي بارامتر Voilà, في القسم الافتراضي basculer en mode paysage par exemple هاي لك هذا هو اللي تكليكيو عليه تجيكم هاديه voilà تقدروا basculer en mode paysage تجيكم كبيره c'est tout et on va voir tous les paramètres inchallah donc par la suite vous pouvez de toute façon les découvrir dès que vous cliquez commencer نعاود برك نرجع للور كيفاش تبداو الاخر ديالكم تكليكيو على nouvelle réunion voilà هاد ليكون que ça soit هنا في هاد الجهه كيما تكون عريضه على الفنتر ولا qui mettent bien le téléphone. Donc, dire que commencer une nouvelle réunion, que ça soit avec vidéo ou sans vidéo, qui te bdaouha met kounouch habite ben ou directement, tu cliquer ou commencer sans vidéo. Voilà. Donc, il y a rejoindre l'audio par l'ordinateur pour les personnes qui ont eu du mal, les ma activa ou ma cliquer ou chehna ou rahou directement dans la salle, mais qu'adrou chi sema ou la ou la hna men qadrouch nsema'ouhom tani donc il faut toujours cliquer sur rejoindre l'audio que ce soit par l'ordinateur ou la par qui konno f telephone voilà hnaya comment inviter des personnes ba3d ma nkonno ftahna kima ana ba3dt lkom ba3dt donc madame l'inspectrice ou ba3dt madame Mariam donc ba3dt lhom les liens ou huma ba3dtou à d'autres personnes qui nous ont rejoint donc comment avoir le lien hadak on clique sur inviter وتجينا كوبي ال يو ار ال هذه جايه قصيره شويه خير ملي ديروا كوبي لانفيتاسيون باسكو ولا كاريمون تكليكيو على هادو باش تبعتو بار ميل انا اون جينيرال جو بريفير كوبي ال يو ار ال دو لا سال ديريكتومون من هذا ونروح نبعتو انا من لا بواط ميل ديالي ولا نحطو في لي ريزو سوسيو في لا باج فيسبوك تاع لا فورماسيون ولا انسي دو سويت دونك فو بارطاجي فو كوبي ال يو ار ال وتروحوا تبعتوها لي بيرسون اللي راكو حابين يدخلوا لكم في لا سال كسا سوا في لي ريزو سوسيو ولا بار ميل هنايا كومون بارطاجي ان ايكران دونك اون كليك دابور سور بارطاجي ليكران دابور نكونوا فتحنا لو دوكيومون دونك هنا بور الي فوار لي بارامتر تاوعنا اون كليك سور بارامتر باش نشوفوا دونك لي بارامتر واش نقدروا لي ريغلاج اللي نقدروا نديروهم Alors, هنايا راهو مبان لنا هاديه اون جينيرال وكاين الاوديو لا فيديو لاريير بلان فيرتوييل وهنا تبان لكم هذه اللي رانا نشوفوها هنايا تبان تحت لا سال كي تكون مفتوحه داكور هنا تقدروا باغ اكزومبل كيما راكو تشوفوا بور بارطاجي ليكران اي هنا بور انريجستري بور اكتيفي لو ميكرو لانسي دو سويت بور انريجستري تانت هنايا فوالا دونك هادو ما سي دي بارامتر راح تديكوفريوهم اترافير سو لا سال كي تكونوا فتحتوا لا سال تاعكم وهذا تاع لوتي دانوتاسيون انا راهو عندي الفوق بعد ما تكونوا ديروا بارطاجي زعما دوكا كيما انا راني نبارطاجي على ليكرون هاد الكوتي هذا اللي راكو تشوفوه لو دوزيام اون با هدايا هذا يبان لكم الفوق باش تقدروا تروحوا تخيروا لي زوتي اللي راح تستعملوهم كيما انا راني نستعمل ان كورسور روج هنا هذا نجيبو منا نروح لوتي دانوتاسيون جو كليك
sur l'outil d'annotation et je choisis le projecteur ha kotchou parce que بعد ما تكليكي sur l'outil d'annotation تبان لكم هاد لا بار اللي راهي من هنا لتحت تروحوا تخيروا اسكو راح تكتبوا ان تيكست dessiner ou haja une image une figure c'est-à-dire un cercle un rectangle ça dépend ou l'effacer oui ainsi de suite là j'ai utilisé head la barre باش نستعمل le projecteur voilà ça c'est des exemples تاع les outils اللي تقدروا تلقاوهم في لا سال تاعكم وهنايا في تنظيم الاجتماعات كيما les événements اللي درناهم avec les universités on avait beaucoup de personnes donc il fallait à l'aqal يكونوا عندنا 4 animateurs باش et contrôler la salle هذيك parce que هادوma les جونا les invités les جو لازم نكونوا دايرين كيفاش نقولوا la salle تاعنا نكتيفي ولا salle d'attente باش ما يدخلوناش des personnes اللي ما راهمش censé يدخلوا في هذيك la réunion ولا في هذاك le séminaire et en plus de ça نقدروا نديروا est-ce qu'ils peuvent يهضروا مع بعضهم كيما راكم تشوفوا استعملتوا نتوما chat Head chat هذا est-ce qu'on peut permettre à tout le monde de faire des commentaires ou là l'autre seulement les يقدر يكتب voilà وهنا ثاني هنا في le partage d'écran mais لازمش واحد من les participants يكون مبارطاجي l'écran et un autre يجي يقدر يكتب فوق هذيك la voilà donc ça c'est des paramètres que vous allez aussi découvrir au fur et à mesure باش تقدروا l'événement تاعكم ou là même la classe تاعكم parce qu'on a eu des élèves حنا les ateliers de lecture, ils jouent, ils cherchent sur le livre qu'on a partagé. Voilà, donc ça, c'est des réglages qu'on peut faire sur les paramètres de la salle.